نانيا اسپرها رگهوپتي هرديسمديي ستيم وڌامي چ ڀوان کلانتراتما ڀڪتين پريڇ رگهوپگنو نرڀران ۾ ڪامادي دوش رهيتم ڪرو مانسم چ. ارٿات، هي رگهوڪل شريشٺ رگهوناٿ جي، مان ستيه چوندو آهيان ۽ پوء، پوء ته توهان سڀني جي انتر آتما ئي اهيو. انهي جو مطلب ڪي توهان ته سڀ ڪجهه ڄاڻندا آهيو ڪي منهنجي هردي ۾، منهنجي دلڙي ۾ به ڪو به اکشا ڪانهي. هي رگهوڪل شريشٺ شري رام جي مون کي پنهنجي نرڀرا ارٿات مون کي پنهنجي پورڻ سمپورڻ ڀڪتي ڏئي ڇڏ، منهنجي من جو ڪام، ڪروڌ ۽ لوڀ موهه ارٿات اهڙا جيترا به جيترا به اوگڻ اهن، انهن سڀني دوشن سان مون کي سدائين مڪت ڪر. سدائين مڪت ڪر. پرڀو شري رام سان بابا تلسي داس هي وينتي ڪري رهيا اهن ڪي هي پرم پتا پرميشور توهان هي سڀني جي هردي ۾ نواس ڪندا آهيو، توهان سروگيه اهيو، توهان پنهنجي ليلا روپ ۾ رگهوپتي اهيو، توهان توهان ستيه سوروپ اهيو، گهٽ گهٽ ۾ توهان جو واس آهي، هر گهٽ ۾ توهان ئي ڳالهائيندا اهيو، توهان ئي سمست جڳ جي انتر آتما اهيو، توهان منهنجي من کي ڪامادي روڳن سان مڪت ڪيو، هي پرڀو پرميشور پرماتما مون کي مون کي پنهنجي چرڻ ڪملن جي پورڻتيا ڀڪتي پردان ڪيو، مون کي مون کي شڪتي به ڏيو ڪي مان سندر ڪانڊ، درلڀ شاستر سندر ڪانڊ جي رچنا کي ڪري سگهيان.